وين يلتزمي نبريم كان جاستي تورستي سدابس جهاز شو كونغ مگر شو بيور ميديزي مو اي في يهل شو يشو بجور بجور ات بيور از دما ريك مو اي في ديزي مي كار چونا كار چونا يهل شو بيور مگر چون بيور اتسا کیا شو تجير اپنا ساسا سدگارز ایمان چھ کوئنٹلن مز کی ایمان چھ رتا ایمان چھ اذا بیز یتل چھ پھلنی جای اک جای منی کھ چھ تور کھورتن گوریس وات نوتن خود پہاڑی پہ یہ ہے اس جای میجی مفی ایشان سا جای اس چھ کیا مونو تے اپوس ایشاز دون ایشا حل حل کی ریشو حرام دہبت پلیم سید کہن لگمو نہ گئی کھٹمو حق اس نشپا حتا گوئی کیا کمی باپا چھپ کرن زیکن دنیا اس کیا گو گوئی دنیا آخرت مارو دیاد اگر آخرت یاد روزی ہا حضرت رسول کریم اسکر حضرت ختیجت القبرہ رضی اللہ عنہ مال حوال دونس از کری تجارت کس حضرت ٹوٹ نبی پاک جناب محمد دور ختیجہ وانن یبو ویری اسوزی زیانن تیم خود دگنون ٹوٹ نبی نور سبحان یو سمانت دا اشنت تعلیم جناب محمد رسول اللہ کاربار ہچنائی کرین کائنات ایک پیغمبرن اللہ تعالیٰ فرمو اللہ کن کان لکم فی رسول اللہ عصوت حسنہ سکو چیز چھن اس نے سے ہائی ہائی تن پریکٹیکل جناب محمد رسول اللہ ایون تائیدار علیہ السلام ہچنائی اس باتروم کت پڑتی چھو اچن کاربار چھن دوپن گروائی نی قریب گچک نزدیک کت پوٹھن گچک کلام کت پوٹھن کارک مل سی کت پوٹھن ایک پیش ماج سی کت پوٹھن ایک پیش حتا میانی جوانا ہمسائن سی رشتدارن سی یارن تو دوستن سی کت پوٹھن ایک پیش یہ سارے میرے رسول اللہ نے ہمیں سکھایا ہے لیکن اصلا روٹن طریق جناب محمد رسول اللہ اصلا روٹ طریق شیطان سن اللہ تعالیٰ فرمو یا ایوہ الذین آمنو لا تتبعو خطوات الشیطان ایمان والو ما کریو اتباع شیطان سنس کریو اتباع کم سنس ومن یتبعو خطوات الشیطان یمو اتباع کر کم سنس فَإِنَّهُ يَعْمُرُ بِالْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ تِمْ چُپَتِّي كَارَنْ يِتِ مَنْ شَيْطَانْ چُوَنَنْ حرام اس چند تیسا برکت تیسا کات چھا حلا حلا کوشش کریو حلا حلا ریزک کیا نیچ نبی تاجدار اس دعا مانگا کیا اس مانگا دعا کیا اس میں اللہم انی اسألوک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا خدایا لکی رزق حل حل رزق عطا پاک رزق کے رزم عطا سرزق یمسید بیت بچ میون ایال تی بچ سرزق کے رزم عطا یمسید حلاک کچ انسان اللہ تعالیٰ شوی فرماؤ یا ایوہ الذین آمنو اے ایمان والو لا تلہکم اموالکم ولا اولادکم ان ذکر اللہ اے ایمان والی یتنا حلاک کری ایمان یتنا حلاک کری ایمان بے یتنا حلاک کری ایام یا اولاد کہنی نش ان ذکر اللہ خدا اس ذکر نش یتنا ایمان رکائی جوان چرا تس پکن مگر خوبتن چپرن
جوان چراتس پکن مگر فجر نہ کوئی جوان چراتس پکن مگر زہر نہ کوئی جوان چراتس تو دوہس پکن وای مگر یم نماز چھن کوئی یم نماز اس عطا کر زاد پاک حضرت اللہ امنو جوانو منو عزیزو ڈٹ نبی علیہ السلام فرمو دپن قیامت اس مل یل گڈن سوال گچ عمل المتلق ڈاڈی نبی ان فرمونی گچ نماز متلق ادمان جوانا یل چت می سوال گچ وان چ کیا کرت نمازن ہائی نماز منس میان خدایا ین زوسین ادا کرن کے یہ زوسی دنیا کن مشغلن سے یہ زوسی دنیا دنیا کماون سے اے منو جوانو اللہ تعالی کی فرمان لا تلہکم اموالکم یتنا حلاک کری مال ولا اولادکم یتنا حلاک کری اولاد عن ذکر اللہ خدا اس ذکر نش ومن يفعل ذلك فاولئك هم الخاسرون یم پنن مالن رکای یم پنن اولاد رکای ذکر کرن نزاج پاک حضرت اللہ اولئک هم الخاسرون رب فرمان وہی لوگ خسارے میں ہیں تم چکات بلڈنگ بناون سے کیا گو مال کماون سے کیا گو مگر اخر شے کات میں یہ شنو نقصان اس کرن حساب میں کیا زیون مگر تا چھنی کرن حساب میں کیا ہور تو دو پہ دنیا چھن انسان چھن دو خود بڑن کی بلکہ شو یشنو واسا اش قبر نزدیک اللہ تعالی فرما ول تنظر نفس ما قدمت لغد تو قیامت کی دو وچ ہر کا جان میں کیا چھ بروٹ کو یل بو وچ تا تاس یل بو وچ کیس عمل چھن عمل ایش کیا پتہ موت کو فرشت کاری دروازہ ستی دست دبے واسا تمہارا سب مکلو ٹائم پت کیا کرو پت کیا مان تم صادم پد بھاو خدا اس رب من دی اخ پر اخ مہلت اخ چو من کرا بچوین کیا گیا وقت پھر ہاتھ آتا نہیں دنیا اس میں مشغل دنیا کے مشاغل من دنیا کے پریشانیاں پر پراخنیاں من کیا توکل کر کے مس پہ صبح چھ نیرند میون سبب گار چھ رب دپن یہ مین چھنا اصل مین رب کرن بیان دپن یہ مین چھ وعلا ربہم یتوکلو تمن چھ بھروس آسان کے نسبت تم چھ صبح نیارا خدا سندس بھروس صبح یل جانور چھنا آلو من نیارا یہ چھا اور یوار بچوت کی نیچو کھیت چھت چھت اور چھو آنن سویت پنیان بجن دی صبح شیم بھی نیارا یہ چھ من بھروس کے نسبت استرائی نو خدائی بھاگئی تو وقتی کیوں میں نوجوانوں میں نوزیز اور یہ لچی من جانور اندر آئی ایسے امتی جناب محمد رور ایسے مخلوق بہترین مخلوق نظر اے میں جوان میں بھائی تل کیا چھن اس کرن عبادت خدا اس وجہ چھو انسان اس چھتر دشمن یم امیز ہر ویز چھ سویت آس ہر ویز چھ امیز قلب کی کرن بڑی نک دشمن ان نفس لا امارت بسوئی دپن گوڑی نک دشمن چھ انسان سگو نفس کس گو نفسی کروس اٹی اٹی نفسی کروس پشیمان حتا نفس چھوی مدوس آکل سٹی نفس یم روٹی سیووتی لامکا والسا کاری نفس کنٹرول والسا رٹو نی نفس مکر شیطان سنسی تبا علی المرتضان فرمو ترین چیزن کریو گوڑنوک ال نماز واتی آد گیس نوانو نمزم بپر پات بلکی گسی نماز سنن امین سات ادا آنز فرموک دویم یل جنازہ اس تیار
وأنت شن برارون نيمون بيروس كيا مسكيريو جلدي تريم فرموك باچوغو بالي باچوغو مسكيريو تاكي يغسنو غنهان مزغسون از جو تجيو ويري جوان است خاندر کر لے از جو تجيو ويري شي بچي تي نکاح مالا اميوك زمدار کوس شو اگر یہ گنہان مز گو گرفتار پرسگر کے مش نو جوانو نو عزیزو یہ بھی منترن چیزن پر عمل کر سچ کامیاب فرمو کہ انسان چتر دشمن کچ کچ گڑنیو کو شو دویم چھ دنیا کس دنیا اللہ تعالی کرن بیان یا دنیا از متعلق رب ذوالجلال چی فرمائے منائی میانی جوان میانی عزیز میانی بھائی ول کر متعلق قرآن مجید اللہ تعالی فرمائے منا رضیتم بالحیات دنیا من الاخرت کیا تم آخرت کے بدلے دنیا کی زندگی سے راضی ہو گئے ہو کیا تو گئے وہ آخرت بدل دنیا کیا تو ای زونوا دنیا چھو آلا کیا تو ای زونوا دنیا چھو بیدار ادا تو ای کروا یا دنیا اسمان اپوز بوز صرف پنن آخرت برباد و شراب یا دنیا میں شرف آخرت برباد کرن خدر جوانو چلو تزار کنن چلشتا بے حیائی کرن چلشتا بدکاری کرن آخرت برباد کرن خدر جبا شو یا دنیا چھ بیتر نانا میون ربا چی فرمان فما مطا الحیات دنیا فی الاخرت الا کلیل دبنا یسای دنیا چی یا چی میانی جوانا کم کلیل کیا تھا یا تا چی پان گسن وول یا چی نیز تو نابود گسن وول یہ دنیا نا تمن باقی کے آتم تلق اور اللہ تعالیٰ نے بیان کل من علیہ فان یہ دنیا چو فنا گسن وول بیسا کس جائے کر خدا ین بیان فرمون ان اللذی لا يرجون لقاءنا وردو بالحياة الدنيا بے شک جی ملک یم دنیا چی زندگی پیڑ گئی رائزی یم دنیا چی زندگی پیڑ گئی رائزی یمن اوست خیالی یمن چترومت خیالی شاید چنائشی یم دنیا نیرون بے شک دی ملک یمو یہ خیال ہے جو ترومت کہ اشن زہرہ نیرون اشن مارون مرد چن زہرہ زندگا سن اشن زہرہ حساب تی کتاب ان اللذین لا یرجون لقاءنا دی ملک یمو امیدی چترومت یمو براتی چترومت زہرہ چن اشن مارون مارون کے مشویا بزن مند تاہی پانڈا زمان پہ مانسا کمار زبا آز دوست کسلک کرد موت یاد